بسم الله الرحمن الرحيم. قومي دفاع. الدفاع الوطني فوج. الجيش فوج. الجيش فوجي جندي. فوجي جندي. بندوق بندقية. بندوق بندقية. خنجر حربة. خنجر حربة. خنجر حربة. guided missile. قذيفة موجهة. guided missile. قذيفة موجهة. guided missile. قذيفة موجهة. جيب كار. سيارة جيب. جيب كار. سيارة جيب. توب مدفع. توب مدفع. توب مدفع. توب کا گولا. قذیفة. توپ کا گولا. قذیفة. توپ کا گولا. قذیفة. ٹینک دبابة. ٹینک دبابة. ٹینک دبابة. دستی بم قنبلة يدوية. دستی بم قنبلة يدوية. دستی بم قنبلة يدوية. ریوالور پستول. مسدس. ریوالور پستول. مسدس. ریوالور پستول. مسدس. گولی رصاصة. گولی رصاصة. گولی رصاصة. پستول کی نالی. ماسورة المسدس. پستول کی نالی. ماسورة المسدس. پستول کی نالی. ماسورة المسدس. مشین گن مدفع رشاش. مشین گن مدفع رشاش. مشین گن مدفع رشاش. بحری بیڑا. الاسطول البحری. بحری بیڑا. الاسطول البحری. بحری بیڑا. الاسطول البحری. جنگی جہاز. سفینة حربیة. جنگی جہاز. سفینة حربیة. جنگی جہاز. سفینة حربیة. تارپیڈو طور بیدن. تارپیڈو طور بیدن. تارپیڈو طور بیدن. طیارہ بردار بحری جہاز. حاملة طائرات. طیارہ بردار بحری جہاز. حاملة طائرات. طیارہ بردار بحری جہاز. حاملة طائرات. آبدوز غواصة. آبدوز غواصة. آبدوز غواصة. اطراف بین. منظار الافق. اطراف بین. منظار الافق. اطراف بین. منظار الافق. اطراف بین. منظار الافق. فضائیہ. القوات الجویة. فضائیہ. القوات الجویة. فضائیہ. القوات الجویة. لڑاکا ہوائی جہاز. طائرة مقاتلة. لڑاکا جہاز. طائرة مقاتلة. لڑاکا ہوائی جہاز. طائرة مقاتلة. بم قنبلة. بم قنبلة. بم قنبلة. پیراشوٹ. مظلة هبوط. پیراشوٹ. مظلة هبوط. پیراشوٹ. مظلة هبوط. پائلٹ جہاز راں. ربان الطائرة. پائلٹ جہاز راں. ربان الطائرة. پائلٹ جہاز راں. ربان الطائرة.